تاني ياسن سوي يمسان سوي ياسي سوكار امس قبر من زندگي بسر کرن والد بي اكي دو کھڑا يعني زند کرن بي ثم اذا شاء انشر ياسكر بي روم امس اب دو کھڑا بي کر زند پروردگار عالم قرآن مجید پر سمجھاو منها خلقناك وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى انسان تكيان چو گمن کر انسان تكيان چو غرور کر امي مجمزون اخبر وردگار عالم اج مجمز ترائی پروردگار منها خلقناكم ومنها نعيدكم اتمز ترائی ومنها نخرجكم امی مجمز کری تارتا اخرى ام مجمز کری بی واپس تمن سر نی جواب اخ آز بی تندوت ام آت زند واپس کھڑا کرنا سے انکار کر تمن اس رب دمن تو دنیا اسمن چھ یہ بھی اپنی مرضی سے نہیں ہے یہ یتشیل جب فانن یتشیل کوئی سن چھ پیغمبر نے دی یس مسو چھنے ہکن انسان دنیا اسمن یت رب دمن منا خلقناکم چھ دنیا اسمن زندگی دیون تخلیق کرن یتشی پروردگار ومن وفيها نعيدكم واپس رائے پروردگار عالمین بے من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا مرشدنا هادينا محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قتل الإنسان ما من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره
ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره. اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا. اللهم ارحمنا بالقرآن العظيم، اللهم اشفنا بالقرآن الحكيم، اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين، وذلل الشرك والمشركين. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار ومن فتنة المحيا والممات. اللهم إني أعوذ بك من شر فتنة المسيح الدجال. اللهم من أحييته منا فأحييه على الإسلام، ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا، اللهم يا شافي الأمراض اشف أمراضنا، يا شافي اشف أمراضنا، يا شافي الأمراض اشف أمراضنا. اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين. أذهب البأس ربنا واشف أنت شافي لا شفاء إلا شفاءك، شفاء لا يغادر سقما. يا شافي الأمراض اشف أمراضنا، يا حنان يا منان اشفنا، يا رحمن ارحم حالنا وارحم عيالنا. اللهم اغفر لنا قبل الموت، اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا بعد الموت، وارحمنا بعد الموت، وارحمنا بعد الموت. اللهم إني أسألك درجات الأولى من الجنة. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إني أسألك علما نافعا وأملا متقبلا ورزقا واسعا. يا رزاق يا رزاق يا رزاق، اللهم ارزقنا، اللهم ارزقنا يا رزاق واسعا. يا حي يا قيوم برحمتك استغيث، يا غياث المستغيثين، اللهم اللهم يا غياث المستغيثين اغثنا اغثنا. يا غياث يا رحمن يا غفار يا ستار، اللهم استر عوراتنا، يا ستار استر عيوبنا، واشرح صدورنا واشرح صدورنا واشرح صدورنا يا رحمن. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم كامل حمد تصنع وحده لا شريك پروردگار عالمين، تمام قسم تعريفات تمهيدات، لا زوال حي القيوم مدبر کائنات مالک ارض و سما پروردگار عالمین، تمام قسم توصیف تسبیح تکبیر تحلیل ازل پیڑ عبدستام، لا شریک حقیقی معبود اس، لا شریک معبود برحق اس، علیم الحکیم علیم الخبیر سمیع البصیر ستار العیوب مقلب القلوب سپتھا والولس غیاث المستغسین پروردگار عالمین، بے شمار درود و سلام
بیش بہا صلوات السلام برزات اقدس و اطہر برزات اقدس و مقرم برزات اقدس و متحر معظم سید البشر امام البشر رحمت مجسم رحمت للعالمین پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سود پنس موجود سپر ہم کلام سبدن خوتر کریس آیات بینا تلاوت واریہ کے جمعہ حد بوجوتی سورت العبسک آیات بینات یمن آیات مبارکن اندر اللہ تعالیٰ سن فضل احسان سوئی یہن معنی یہن مفہوم یہن ترجم یہن تفسیر بیان کر سب دے تو یہ پنن مسلمان بائن بزرگن دوستن معززن نوجوانن ماجن ہمشیرن دین دارن دین پسندن ایمان والن پنن عزیزن بروکن گزارشات یمن گزارشاتن اندر اوز بنیودی کے گزارش یمن آیات بینات کے حوالے تم بنیودی گئے سانن عقائد یوز ڈیرکس یمچ سانس عقائد اس پہ اللہ تعالیٰ آیات بینات نزل کریمی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوڑی کوز عقیدہ توحید یعنی قتل الانسان ما اکفر ہے مذمت چھتے مس انسان اس اس نے بندگی چھکارن اس نے شکر گزاری چھکارن اس حق نش انکار چھکارن اس توحید اس منکر اس توحید اس انکار کرن وول اللہ تعالیٰ چھتے مس مذمت کرن اور ہم پچھس پنی ربوبیت سمجھاوے الوہیت اس کن دعوت دیت یعنی رب العالمین پنی بندگی کن دعوت دیت پنی الوہیت سمجھاون خالقیت سمجھاون من ای خلق من ای شیئ خلق من نطفت خلقه فقدر ثم السبیل یسر آت اندر عقید پت الوہیت ربوبیت اس پر کہ گفت شنید کرن پت پتمی جمعہ دون جمعہن کورس ام پت برزخی زندگی یعنی عقید آخرت عقید توحید سوچ عقید آخرت امیچ وضاحت امیچ امیک احکام تا امیک آت پر ایمان انن امیچ تعلیم چھئی من آئین اندر قرآن مجید دیوان برزخی زندگی ہندی شروعات اس پر یا شروع شگسن آخرت زندگی تات متعلق بوز متتوئی من ماتا یسس مود فقد قام قیاما تمیز گئی قیامت شروع تمیز گئی آخرت زندگی شروع مگر اچ مرحل گوڑیوک مرحل ثم اماتا گوڑیوک مرحل چوس موتوک مرحل گوڑیوک مرحل جو اقربی زندگی ہون موتوک مرحل فا اکبر ام بچوس دویم مرحل قبری زندگی برزخی زندگی یت پر توی گوش گزار کیسا گزارشات کری توی کرو سماد یم کس اختتام اس پڑیس گزارش کر دلیل خوتر تیم لوگ ہم قبرین زندگی گوڑ من کر انکار کر پات تیم لوگ ہم دبن ہے بوزو تکیا آئی سی تیہنج خوتر تو پند خوتر تی نسیہ دلیل پیش کہ اگر ایسا قبرین عذاب نش بچے تیل بچے ساد ابن مان رضی اللہ تعالیٰ عنہ یہ مس متعلق پج ملٹ تو بوزو آز بوزو امام حاکم نمت فرمو رسول کریمو علیہ السلام زم سادن فی القبر زم مفہوم گو روٹ قبر
هوت قبرج هندو لبو راتون سعد بن معاذ رضي الله تعالى مشهور صحابي جليل القدر صحابي مگر فدعوت الله فرمو رسول کریم صلى الله عليه وسلم رحمة والپیغمبر اسلو ربن هم فدعوت الله اسمونگ ربس اسکر زهر پار ربس اسکر سب دے دست بدعا ربس يمكن دعا سوي يمكن زهر پار سوي سعد بن معاذ واپس ترو يا القبر الله اكبر الله اكبر بي جائے نسائي کے حوال لقد زم زمتن هي نالمت قرنس هي قبر روٹ ثم فرجا انو ام پترو قبر يل سعد بن معاذ رضي الله تعالى زهديس اويت زك قول ايمي اكس قولس اندر شو اچم دون اقوالن مز کہ سعد بن معاذ اس اوس پیشاب کے بچنس اندر پھسن ام کی وجہ آئی قبر نزدیک نزدیک رٹے مگر دعا کر رسول کریم صلی اللہ علیہ وسلم سعد بن معاذ رو یا رب دویم آت متعلق قول کہ پرتکوز مومنست کر قبر نالموت دش اسلام مخالفت سیوت نہ مومنست کر پرتکوز انسانس کر گوڑیوک نالموت مگر مومنس آش نالموت سوئی یوس بچس موج کرن یم سات ستمس دود دیو امس ام بچن چون زہول مو ماج ہند ام چڑت نال چڑ نال میں سوئی وات میں تکلیف يتھے پٹ رٹی قبر مومنس مگر مومنس آس نہ ام تکلیف یہ علماء کرام ون دن ام چیز سب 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 کہ اگر قبر ہن زندگی آس نہ اگر قبر ہن زندگی آس نہ اگر برز برز کی زندگی آس نہ تل کرین وضاحت رب العالمین کہتے ازدہان دربشان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مزارن کن نظر کر ششرپ میت کمسنو بر حسا سر کش صبح مصبن فاللہ یاد کرتن انور شپیانی رحمت اللہ دبن یہ تھی کہہ رہے ہو ایم سی ربس کرو زار پار ایم سی اوسو زار پار کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم کیا ہوئے زار پار کرن اللہم انی اعوذ بک من عذاب القبر اے ربا سانن مالن مہاجن دن نجات ونن والس تو بوزن والن دن نجات ماجن ہم شیرن دن نجات اے ربا اچھیچا یہ دنیا سندر دست بدعا قبر ہن تنگی نش دن نجات قبر ہن شر نش دن نجات قبر ہن سختی نش دن نجات بہرحال سون چھ ایمان قبر ہن زندگی چھ برحق مگر وائل چھو ام پت بیاک مرحل یہی قرآن مجید کرن بیان یہی سور ام پت گوڑ دپن ثم امات فا اقبر پت من ثم اذا شاء انشر ام پت یل یچ رب العالمین یعنی رب سنی چاہت سور یہ قبر میں کوئی اپنی چاہت سے واپس نہیں آ سکتا ہے چک ظالم کندو زول چک بنے رو آئے واپس دبن ثم اذا شاء انشرح اب جب اللہ کی مرضی ہوگی ویل روب یس تن یسن سوئی
يمسان سو يش سو كر امس قبر من زندگي بسر کرن والد بي اك دو کھڑا يعني زند کرن بي ثم اذا شاء انشر يا سكر بي روب امس اك دو کھڑا بي کر زند پروردگار عالم شكرا ني مجيد كت پر سمجھاور منها خلقناك وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى إنسان تكيان شو غمان كارن إنسان تكيان شو غرور كارن أمي مجمزون اخبر وردگاري آلي دي أج مجمز ترائي پر وردگاري منها خلقناكم ومنها نعيدكم اتمز ترائي ومنها نخرجكم امي مزمز کري تارتا اخرى امي مزمز کري بي واپس تمن سر ني جواب اخ آز بي تندوت ام آت زند واپس کھڑا کتنس انکار کر تمن اس رب دبن تو دنیا اسمل چھ یہ بھی اپنی مرضی سے نہیں ہے یہ یتشنے جا پانن یتشنے کو سن پیغمبر نے دی یس مسوں چھ نہ کن انسان دنیا اسمل یت رب دبن منا خلق نہ کم چھ دنیا اسمل زندگی دیون تخلیق کرن یتش پروردگار ومن فيها نعيدكم واپس رائے پروردگار عالمین بے تکیا شی پانو نہ تک نہ سمجھاؤ یہ سمجھے واجے کشمیرن 50 وری برو 53 وری برو ایم سے سنن چ بلبل کشمیر حافظ الحفاظ مولانا غلام نبی مبارکی رحمتہ اللہ علیہ یہ ہفتہ اخ زدو برو تمسن فرزند ارجمن گو تمس انشاءاللہ کرنا اس ملاقات جنتس مز انشاءاللہ تمیل پور قران تم دم میں کیا تم نو جس کرے دبن کیا کیا چھن میں پنن تی بنئی توف بدر گا رب کیا چھن میں پنن تیب انئی توف بدر گا کعبہ حرم چون سید گا چون خاک جبین چون کعبہ حرم چون سید گا چون عرش والا چرخ برین فرش زمین تو ہا عرش والا چرخ برین فرش زمین تو برج زحل در جے صدف در سمین چون رب شمس و قمر چون نجم و قوا کبت فلک چون دور زمان چون کونو مکان چونی مکان چون اسنکی مگر تل منو تمسی رب دپو چونائی شبنم کتنا کتنا سوئی جگر کیا
قطرہ قطرہ سوز جگر کیا کس کچھ صدری یا رحمت اللہ اکبر رب اس کر رحمت اسمیدوار رب العالمین اس کرت رحمت اسمیدوار رب اس کرت رحمت اسمیدوار سوئن مول ماج کرو کعبات آز سوز بے اولاد ان اولاد آز کر بے مارن شبا لالال بے مارن شبا ہسپتال بے مارن شبا رب کوئتن خطر مانگو سر نے متعلق شیوان اے خزان تھاون والا اے رحمت خزان تھاون والا آگ ہیو آگ چکت چی چی پان رحمت خزان رحمت چکت چی ایمی حاجت روا چس یہ جو اس ضرور ایمی محتاج چس ایمی محتاج چس رب العالمین اس کر تک رحمت اس امیدوار یہ مو سوال دعا کرمی تین حاجت کرنا اس وہی بویا کون ہے باب صاحب میں یہ کہ ہم شیرن پن باب صاحب ایس ایم ایچ ہسپتال 10 منٹ برو ایس ایم ایچ ہسپتال سند کیا جو ہو دبن بکر دعا تو کریو امین رب العالمین شفائے کامل کر ساتا ثورائے شبنم قطر قطرہ سوز جگر کیا قط کیوں چھو صدری یا یہ رحمت آبی مئین تو مبارک کی صحبن تی ذکر اگر زندہ سے تلو سس تکلیف تلو سس توجہ تاز مگر اس دپوس مبارک رب کرنس قبر پر نور دنوانی سر سے قبیل اس تمام مومنن کرن قبر پر نور دبن مربوط تھاون دست بئر شاد محمد یا مقلب القلوب ربا یا مقلب القلوب آگا مربوط تھوم دست بئر شادی محمد مضبوط تھوم دل بآئید دین مبین چون مبارکی زان راؤن سوی تبانک تلکین کرن وقت آخر نام مئین چون بوس عرض کرن سوری شراب اشر ربس کرن زار پار ضرور کرس مغفرت اس امیدوار ضرور کرس رحمت اس امیدوار مگر تمن جوا یم دپن بعید از قیاس یم دپن خلاف عقل یم کرن اعتراض یم تمسکرت استحزا چکارن کیا دبن دبن ایدا متنا و کننا ترابا ایدا متنا و کننا ترابا دالک رجم بعید حیاء کیا ونن دبن ای پیغمبر آون نس هیل میت گس یل ارجن سور گس یل ارجن سور لزمین اس یہ دبن یہ پیغمبر ونن یہ قرآن ونن یہ اسلام ونن ات سور جمع کرت یہ من ارجن کر بے کھڑا مگر اشتر دبن دال کر جنب عید ہے یا سچ کھلا پی اقل ہے یا سچ بعید یا سچ بعید القیاس ہے یا سچ بعید العقل
هي نسج انسان سنج عقل ترن فكيري مگر محدثو محدثو مفسرو لك پنن كتابن در يت اندر امام بخاري محدثو من يت من ابن كثير رحمت الله لطب مفسرو من دبن دعا گزرو يارا چو قريبي هم زندگي گزارن يارا چو غلامي هم زندگي گزارن يچو تلوار بنن منو خار دکان اسپر امساو مكي كفرا آز بن وائل امساو دشمن اسلام ناچو دش دشمن اسلام مگر بناون وول تچنو اسلام سندر دبلن مجد تروار بنوئي تروار دين بنوئي چمكدار مگر پوستن اس دنائي ناو جو خارس ناو جو بناون والس خباب بن عرب رضي الله تعالى نو كه قال گو امام بخاري رحم الله جو صحيح بخاري سنر داري كرمت كه قال گزرو خباب بن عرطاو يهي بنو دنيج غلامي ترويت غلامي محمد رسول الله صلى الله عليه وسلم يهي بنو ايمان انوال نمشم کو تقدير پروردگار عالمين امشق دو چم کو تقدير ربن يبنو ايمان وال ياو پد پد پکن وال بنبا محمد رسول الله صلى الله عليه وسلم ایمان او ایمان ان پت گزرو کے ٹائم امس پہ پسن ضرورت امس پہ مال ضرورت یہ کو مطالب کرنے مکی کافرس یہ کو مکی کافرس یہ کو سرداری قریش مطالب کرنے چچے میں تلوار جس بنو ایت میں جتا مک پوس اس مطالب کرنے ہے میجے موزور کرو هي ميجي موزور كرمز خباب بن عرط لوك آز بن وائل سواني بي غريب جس بي غريب جس سكياز جو غريب سن پوس كمي قرض مطالب کرت آز بن وائل لوك سواب سواني اي خباب رضي الله تعالى ها محمد عربي سن غلاما صلى الله عليه وسلم ها محمد عربي صلى الله عليه وسلم دعوت از دبا کر زخم رتن والا تو شو پتہ ایمس کتے زخم ایس کعبہ کے سہن سندر چھو ڈوخ ترویت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کعبہ کے سہن سندر وات نہیں لیو سار لی رب العالم ربا چھ گری اکثر چھ گری سکتی شا مگر ربس نشما چھ وات امیرن تکرین یوری کامت ہے بھی میں اون نہیں رب ساری نہیں کرنا ہوں جو بیت اللہ اچ کعبس من سہنس من چو دیوارس کن ڈوکتر امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحبہ امیقر السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس چو باز چو خباب بن عرط رضی اللہ تعالیٰ نو انسو گبرے کیا دے دبن سکتی آئی زاد بردار گئی نبر برداش نبر از چی سکتی دیون امی سوس شان مبارکن پیٹر دا ترویت سادران ترویت دبن یل سادر تجن تود شان مبارک آئی رسول رحمتن تو امہ بھائی سے بچو سوانن بمون غلط نہ غلط نہ زوان ولز بازا وے ثبوت دمن شان نہ سکتی تترو یت سیخ لوگ مت خبا بن ارث رضی اللہ تعالی عنہ اس خبا بو سکتو زخمی قربت اخون گون خون یوی دمن شان نہ دن زخم نو پاک وسنم سات یا شاون خبا بن ارث در خدمت رسول اللہ امیل ایمان ایمان ان پت کو گوئے ہے آسا اے سردار قریشا اے قبیلہ سمج سردار
اي مشهور كفر مي دي پنن مطال مي دي پنن قرن مگر لا واپس لوگز آسون خواب اي محمد عربي صلى الله عليه وسلم قد بزندگي فدا قرن والي لن اقفية قرطا تكفر بمحمد بعد ما يجبوس بلك مفهوم دبل دمائي ترابل دمائي بجمائي پانون قرص ساق مطالب کرن مگر شرش انقار کر دعوت محمد رسول الله لگائی من یار ایک تو جان قربان کر دی اب مال بھی ہاتھ میں نہیں ہے کہاں جاتا مال دیں گے مگر انکار کر رسول رحمتن صلی اللہ علیہ وسلم سلطنج دعوت نش خباب لوگ درد کھلا خباب لوگ جواب واپس دیں آس لا اکفر بمحمد حتا یمیت ثم یحیی حیو بیکل اکلا حیو نادانا کیا شکم طالب کرل بوز یل بمر مری تل زند کرم پروردگار تو اجی روز پد پد پکن وول با محمد رسول اللہ صلی اللہ علیہ ہم تو مانتے ہیں نا اسلام اچھو باسن ہی کتاب ہے اے اچھو سہر آنو بخاری ہوئی تا آنو دکان پڑی بخاری اچھو لکھت خوبا بس اچھو مازل لگا مگر انہوں نے اپنے خون جگر سے اس دین اس دسنام کو اپنایا دپنے سپوسن چن کتھائی حیو بوز کفرا حیو بوز دشمن اسلاما یل خوبا مری یل مرد بے زند کر پروردگار عالمین توج کرین انکار توج کرین انکار بلکہ توج روز پت پت پکن وول خوبا با محمد رسول اللہ صلی اللہ صلی اللہ دل ایران جواب مومنان جواب یل آد بنوائی لنبول دبنز انی لب موتن بعد الموت حیو خبابا حیو گریبا سکیا ہوا نن بے کریا کھڑا رب العالمین بے کریا زندہ پروردگار عالمین یہ کہا چھو چھو بوزن یہ کبھی ہے چھنو دبنز یہ بوزم قرآن مجید ایک آئے یہ تعلیم بوزم از دہان دربشان جناب محمد رسول اللہ یہ آد بن وائل یہ قریش کا سردار یہ دشمن یہ دشمن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا کے بتائے مکہ سے ایک بوسیدہ ہڈی لے کر یہ گوتجن پریش اڑی جہانا آخت دراؤ یوں اید اتس کے در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم سوری واقع ہوئی نا آت قرن بوس ات ارجد جد نزبوک استعزاد مذاق کرن کرن لوگوان نے رسول کریم علیہ السلام ایوہی اللہ آدھا بعد ما ارا ہے کیا چکلو کنوانن فوکرت قرن ارض دبنیت بوسید اڑ جہوات بوس گسید یت کرے زند بے رب العالمین کیا چکلو کنوانن فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلک ون محمد رسول اللہ نام ہو آسا کھڑا کری امیت کا ثم یحییک آج زندہ یہ بھی اللہ کی چاہت سے امپدی بے موت یمیت کا ثم یحییک پت کری چج بے کھڑا رب العالمین اچن جو بعد باسل موت دعوت و رسول کریم صلی اللہ علیہ وسلم مگر بین جو کوئی پھر استہزا کرن بین جو آس بن وائل مذاق کرن در خدمت رسول اللہ عرش مجید ایک آدم سو جبریل علیہ السلام
ولكن امام ابن قسير رحمه الله دبنا عرش مجيدك اغن سوز جبريل عاصي من محبوب سيد باس كرن نيرغاس من يحيي الادام وهي رميم يشي دفن يشي وانا من اسمه بوبس كوس كريم بوسيد ارجن قنا جز جا رسول الله صلى الله عليه وسلم دي جواب قل يحيها كريم قنا كوس الذي انشاها اول مره وهو بكل خلق عليم قل سكت كرملا الذي انشاها اول مره يمن كرسي خداين بنيت بنو انسان وهو بكل خلق عليم امتياز من انكار كرن امتياز من ايذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد امتياز من يشب بعيد العقل جهل جواب سورة القاف واستمع بي بوزي مخاجب قندوري جي قاتي يا رسول الله يوسف شاہی کشمیری رحمت اللہ علیہ لکھمت کاشر پور دبن بے بوجو اے مخاطب کان دوری تکات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم یناد المناد من مقان قریب یم دو سارنی مردن آلو جی آلو جو نزدیک جائے یا رسول اللہ مگر یہ آلو کیا ہے یہ ماں دی پرسکان اس کا نسل یہ دی اخ آلو اکی جائے مگر پرسکان انسان دبی اسے میں کرن آلو تو اس بیس میں نہیں کرن منسی یوم یناد المناد من مقان قریب يندو سرني مردن آلو دي آلو دنوال نزدیک جائے يا رسول اللہ صلى الله عليه وسلم يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج يا شيس دو يم دو تم دو بوزان سوري سكرك مار پوش سدو آش لوکن قو قبر من نبر نیر نقدو يا رسول اللہ صلی اللہ علیہ سواز آشی نبر نیر نقدو يا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جاش ربن چنالان قرمت ثم اماته فاقمر ثم اذا شاء انشرا ربی چو امی زندگی پت موت دیون موت پت قبر نماد دیون قبر پت کر بے انسان اس کھڑا رب العالمین اب جا کے ان کو جواب دو سورة البنی اسرائیل سندر رب دبن وقالو ایزا کننا اداما ورفعتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امچا وانن کی یلش ساین ارجن ریاض ریاض تو بوس گئیس اینا لمبوسون خلقا جدیدا اسمو بی نو پود کرن کل کونو حجارتا او حدیدا یمن دا پی روب دا پیو گشو سخت چیز بنیو کنی بنیو ششتر بنیو یا ام خود جاد یو کبیر صدورکم یو توی دل چو دپن مضبوط جا کے وہ بنو مگر میں یعبدنا ام پت پیو کس کرس کھڑا کل اللذی فترکم اول مرہ یہ کری سوئی کھڑا یم توی کھڑا گوڑی دو کرو یم توی زندگی جسوس چو رب العالمین ويقولون متى يمشي سوال كار يكاري قل عسى يكون قريبا بس شاید ان قريب ہوگا
زیادہ دور کل میں ایک سال کا تھا آج 40 سال دو اوپر ہو گیا اب 10-15 سال زیادہ کو زیادہ بیٹھا آج مقلے میں زندگی قُلْ عَسَىٰ أَنْ يَكُونَ قَرِيبًا یہ آنے والا دن قریب ہے قریب ہے ان چاہتا من کھڑا کس پوٹ کر دیو جواب بلا ایسب الانسان اللہ نجم عیدام یہ انسان سوچتا ہے کہ من ارجن کس کر کھڑا ہے کلی من کھڑا بلا قادرین الا ان نصفی بنا بلا بلا مطلب گو کھڑا کر برو جمع کر انسان اس کر کھڑا قادرین على نصفی بنانا تشدون بھجن ارجن پر بحث کر یا چاہت اس کے ارج وال سے اد بوس کر تو اد پر بحث کر چاہن انجن ہندن ٹینڈن ہندن ارجن دی کر جمع رب العالمین اللہ نے اعلان کیا ہے یہ ہو کے رہے گا اس سے بچنے والا کوئی نہیں ان کو ایسے گمان آئیس مزاکیان والند بنے کیا ساتھا جیسے جن جہنم سیمن نعوذ باللہ والا تچنا پھلو نہیں بروزے تیمیس نعوذ باللہ بے اکلا ایک تو ایک سین سے آپ ساری دنیا کو لے دائم طرف جنت اسمز آفتاب نبوت محمد رسول اللہ لات مار دو اس دنیا کو دل کے خواہش کو اپنے پیروں تلے رون دو صبح شام دن رات ہر جگہ رب سے التجا کرو ربا حسن کن سمندر ان تاج حسن کن باغن ان سرکوت عظیم باغ محمد رسول اللہ چکن تمنہ ہی کرن تچوی کھڑا گس اب تمنہ کر بغصہ سن جنت اسمن نزدیک رسول کریمن علیہ السلام جو خوش کس نصیب اس کرو اس پر اختتام فرمو جامع ترمذی کے حوالے صحیح حدیث مبارک بروایت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرمو ویتی اللہ تعالی پاس بوجو تیل بوجو امک شرح رسول کریم علیہ السلام فرمو انا اول من تشکو انہا القبر یلی قبر کھولے یم دوی گوریت کر روب امو قبروں مز گوڑیت آج قبر مبارک مز نیرن وول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر گو ادراو برز کی زندگی جو گزار رسول کریم علیہ السلام دم تش قبر مبارک سن پانے فرمو گوڑیت یس قبر مبارک مز نیر سروی دنیا کیا لوکو اولین و آخرین استا یس گوڑی قبر منز کھڑا گیسی یس گوڑی قبر منز نیرے سو آسی ذات مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایت پرو دوئی انکار فرموک سم ابو اللہ اکبر سم ابو بکر اللہ اکبر اللہ اکبر دبنے ناز تو چون کلیف مانن اسما چن مانن حیاء یوانن والے یا گیا دنیا پدوشت آز تیت کلیف گوڑا لڑے ابو بکرے صدیق رضی اللہ تعالی امہ عمرہ کور حاج کرمود تم چو مسجد نبی زیارت کرنی گسن اج زیارت مبارک قبر مبارکش کرن فرماؤن امہ چز قبر مبارک ترے فرماؤن انا اول من تشق عنه القبر گڑی اسد قبر مبارک بن یری سواس محمد رسول اللہ ابی آدم بھی قبر میں ہے نوح عیسیٰ موسیٰ اسحاق ادریس حسن کے تاجدار یوسف علیہ الصلوۃ والسلام وہ بھی قبر میں ہے کوئی بھی کھڑا نہیں ہوا گڑی گسن والا ابو بکر رسول کریم علیہ السلام دمن یلی سون جان مقدس سون جسم مقدس کھڑا گئیسی ابھی اب کون کھڑا ہونے والا ہے ثم ابو بکر ام پتا ہے ابو بکر
ثم عمر بن الخطاب الله اكبر ام بتاش امي برزكي زندگی من نبر نيرن وال كربن دب ثم اذا شاء انشر الله چاہے گا تم سب کو کھڑا کرے گا قبروں سے باہر نکالے گا مگر گڑیوک نیرن والا اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پدیم ونچن حشرے ونچن کوئی دنیا اسمز کھڑا مگر گڑیتا نمرب العالمین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دوئی معنیم عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ پت فرماؤن ثم اتا اہل البقی ام پتی کھڑا کرنے ام پتین قبروں من نبر کرنکم جنت البقی کی مدفن یم جنت البقی سندر دفن جو امید کرنے ام پتین یم کرنے فرماؤ رسول کریم علیہ السلام منتظر ام پت کرو اس انتظار وہ انتظاری لے اچھ منتظر ثم منتظر اہل المکہ ام پت روزو اس مکی چن پندن یارن پرارے لے ام پت روزو مکی چن حتی اوشر بین الحرمین حتی اوشر بین الحرمین یم دنوائی حرمین کی قبر وال مومن رکیت یل سوری جمع گشن اتنیرن حشر اسکن محمد الرسول اللہ اکھرمی قابا بیاکتا چوک حرمی مبارک از شاہ رسالت چوئی فرمان مدینہ بو اللہ ناز انور صاحب ون تیل یلیس دھکا اس دیل دبنے اس کھنوئی یل تمس مسجد مزاس نے دیو نہیں تم تم دوئی تے کیا دبن تات من چھو تامت دا تروی صادق المسدو تاروز جزا عزت کما ران مدینہ وای ونوس اوس شرو واریا ونم پتوان مولی سبنن پان مگر اس دپس کیا نم چشم لوسم نظر دیوان حبنا اللہ نم چشم لوسم نظر دیوان حاوینا اللہ تم سر و وشاب یم گمیت سر شار مدینہ مسجد نبوی وشن گسن یا مسلمان فنی بن مین فان پانو جان مدینہ کتین اہل بکی ول دبن ہے اے مدینہ عرب سعودی فتح لگی مت محلی دی اچھنا اس کیا اجتا سن محبت کرن دبوز یا سرب من ونتت شہر پاکت طیبا شزنا ورنہ تو اس کو نام یسرب تھا ناو سج مانگے سے اہر تو بول آن یسرب یہ اس مگر شہرہ بنو دم نے یسرب میں ونتت شہر پاکس طیبا شزنا چھس نور شوبن جان ستا جان مدینہ واقر دعوان الحمدللہ رب العالمین